بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ میں ہاں سلیم سرمد تے تساں ݙیہدے پئے وے فیس بک پیج تے یوٹیوب چینل سلیم سرمد۔ السلام علیکم، میں یونس بلوچ، تہاݙا نیاز مند بھرا، بلوچ بھرا ہے۔ تہاݙی زندگی دی خیر ہووے۔ ٹک ٹاک تے تساں ساکوں ݙیہدے ہوسو، کہیں تعارف دے محتاج کائنی، تہاݙے بھراویں دی محبت نال۔ جی دوستو، میں ایں ٹائم کھڑا یونس بلوچ دے نال۔ دوست یار۔ تے اے یونس بلوچ دے سارے فین ہن۔ جنگل دے وچ جیویں بھا ٻلدی ہے، ایویں ہک دفعہ یونس بلوچ، یونس بلوچ لڳا ایویں۔ تے ٻہوں سارے دوستیں یعنی اپݨے ویڈیوز دے وچ ذکر کیتا یونس بلوچ دا، تے انہیں آکھیا یار اساں جیڑھا نا یونس بلوچ دی فیور کرسوں، بلوچ بندہ ہے۔ ہݨ پتہ کائنا کہ کتھوں دا ہے۔ میں ولا یوٹیوب دے جیڑھے دوستاں نوں ݙسایا یار یونس بلوچ ساݙا بھرا ہے، ساݙے علاقے دا بندہ ہے۔ میں یونس دی ہک پہلے ویڈیو وی اپلوڈ کیتی ہے اپݨے چینل تے، کھڑی ہے میرے خیال تساں ݙیکھ سڳو تاں۔ ایویں نا یونس بھائی؟ جی۔ تے یونس بھائی بابا جݙݨ دا الحمدللہ ویسے ٹک ٹاک توں کافی عرصے توں ایکٹیو ہے، لیکن جݙݨ دا اے پیک تے پہنچن نا، اے ساکوں نہیں ملݨ چاہندے۔ ہکو سٹاپ تے کٹھے ٻہندے ہاسے، چاہ پیندے ہاسے، حال وال کریندے ہاسے، لیکن ٹائم کائنی، دوستیں دے کٹھے مصروفیات، ٹرݨ پھرݨ، انہیں دی جیڑھی فین فالوئنگ ہے ٻہوں زیادہ ہے۔ تے اڄ میں ایویں پکڑے ضروری تے ویندا پیا ٻاہر۔ تے ایں ٹائم we اے ݙیکھ کہ انہیں دے دوست، انہیں دے فالوور جیڑھے نا کھڑن تے۔ تے فون وی انہیں دا آیا پیا، پتہ نہیں ویندے کتھاں پئے ہن، کتھاں ویندے پئے وے؟ سر جی، ڈی جی خان ویندے پئے ہن، دوست ڈی جی خان۔ آیا پیا جی، بڑے انہیں کوں ملݨے، ٹائم ݙیوݨے۔ سنگت دے نیاز مند ہے، تیکوں پتہ ہے۔ بالکل یونس بھائی، اچھا اے ایویں جیڑھی سوشل میڈیا دی دنیا ہے نا، اتھاں ہر طرح دے ٹرینڈ چلدے رہ ویندن۔ صحیح۔ ادا فالوور ہووݨ ضروری کائنی، معیار ہووݨ ضروری۔ معیار ہووݨ ضروری ہے۔ باقی اے ݙیکھو، اگر عزت بݨاوݨی ہے تے عزت کرݨ ضروری ہے۔ ضروری ہے۔ ایں کائنی کہ تساں آکھو کہ ساݙی عزت تھیوے تاں اساں کہیں دی نہ کروں۔ باقی اساں اگر کہیں مقام تے آئے، اساں عزت کیتی ہے ہر بندے دی۔ جی۔ ساکوں جیڑھا ملے، اساں اوکوں عزت ݙتی ہے۔ اڳلا بندہ ساݙی صفت وی کریسی اور ساݙی عزت وی کریسی۔ عزت وی کریسی، بالکل۔ غرور ساݙے اچ کائنی۔ سنگت، باقی جتھاں ساکوں ملسو، تہاݙی عزت کریسوں۔ اے سوشل میڈیا تے غلط ویڈیو بݨاوݨ، غلط کمنٹ کرݨ یا کوئی چیز، ایندے نال کجھ وی نہیں تھیندا۔ کجھ نہیں تھیندا، بالکل۔ ہاں، اگر کہیں کوں تکلیف ہے، فیس ٹو فیس ساکوں ملݨ، ملݨ، بالکل۔ بھلا پتہ لڳدے بھئی جوان ہے، ساکوں ملے، فیس ٹو فیس ساݙے نال ڳالھ کر۔ ڳالھ کر۔ ہاں، اتنا تہاکوں پتہ ہوسی کہ جو فالوور ساݙے ماشاءاللہ 2 لاکھ کمپلیٹ ہے۔ فالوور یونس بھائی دے 2 لکھ کنے میرے خیال دے وچ پلس ہن۔ ہاں۔ ایویں نا؟ اچھا، اے سارا ہکو علاقہ ہے، ہکو سٹاپ ہے، ساری شادی، غمی، وسیب ہکو ہے یونس بھائی دا۔ میں پرسنلی طور تے یونس بھائی کوں ڄاݨدا، انہاں دے کریکٹر دے حوالے نال الحمدللہ۔ باقی ہر انسان دے گناہ ثواب ہوندن پئے، لیکن الحمدللہ اساں یونس بھائی دے وچ نہ غرور ݙٹھے، نہ تکبر ݙٹھے۔ مثال بندہ جیویں فیم ملݨ دے بعد کہیں تکبر وچ آ ویندے، دوست کوں نہ ملݨ، رابطہ نہ رکھݨ۔ باقی انہیں دا جیڑھا ہک اپݨا ہک بلوچکا سٹائل ہے، او یونیک ہے، او الحمدللہ بڑا خوبصورت ہے۔ تے میں پرسنلی ڄاݨدا الحمدللہ یونس بھائی ساݙا ماݨ ہے، یونس بھائی ساݙا فخر ہے۔ یونس بھائی سارے ݙیکھݨ والے کوں ایویں کوئی پیغام ݙیو چا۔ سردار کمال محبتاں، سلیم بھائی کوں دل نال سپورٹ کرو، مہربانی۔ سبسکرائب کرو ایکوں اور کمنٹ وی کیتے کرو، فل سپورٹ کرو جیویں ساکوں سپورٹ کریندے وے۔ باقاعدہ واٹس ایپ تے یار کافی میسج آئے پئے ہوندن، اگر اے ویڈیو کوئی بندہ ݙیکھے، میرے جیڑھے فین ہن، واٹس ایپ تے کافی میسج آئے پئے ہوندن بھئی، 1500، 2000 میسج دے ݙیہاڑ اچ میں ریپلائی نہیں کر سکدا بھیا۔ اگر میں او ریپلائی کراں ٻیٹھا، ولا میں پورے ݙیہاڑ او ریپلائی نہیں کر، میں کوئی کم نہیں کر سکدا۔ بالکل نہیں کر سکدا۔ باقی جیڑھا بھرا ساکوں جتھاں، جیڑھے اساں ہر شہر، ہر علاقے ودے، جیڑھا جتھاں ساکوں ملے، اوندی عزت نہ کروں، اوکوں ملوں نہ، اوندے کٹھے کھڑوں نہ، ویڈیو نہ بݨاؤں، تے ولا او گلہ کرے ساݙا، کوئی چیز، کوئی ناراضگی رکھ سکدے۔ باقی میسج، واٹس ایپ دی کال دی معذرت ہوسی۔ باقی نیاز مند ہیں، کمال محبتاں، لو you تھی ڳیا۔